صحت ٹھیک ہے، ٻیا حال ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ، رمضان شریف دا پہلا روزہ ہے۔ پہلے روزے کوں اساں مسجد وچ کھڑے ہیں تے ویڈیو بݨیندے پئے ہیں۔ ٻیا ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ویڈیو بݨیندا پئے؟ جی، جی ہاں۔ ٻیا استاد جی، ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اماں ساݙی دا ہئی ورھی نا۔ ولا ٹھیک ہے استاد۔ ولا او ختم ملے۔ اور شاپریں وچ چاول پا ݙتے سے، جیویں جیویں بھئی بندے ہن، او جیڑھے روزے دار ہن تے بغیر روزے دار ہن، او اپݨا روزے والے گھر افطار ونڄ کریسن، بغیر روزے دار ہی اپݨا گھر کھاسن۔ ٻیا مزید ولا روزہ افطار اتھے ہی تھیسی اللہ دے حکم نال۔ ٹھیک ہے دوستو، ٻیا ٹھیک ٹھاک ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ سارے دوستاں بھراواں کوں پہلے روزے دی مبارکباد۔ کربلا دے حال لکھ۔ سبحان اللہ۔ 1,24,000 لکھ۔ سبحان اللہ۔ اوندے وچ بتول دے لال لکھ۔ سبحان اللہ۔ صغریٰ روندی بیمار لکھ۔ سبحان اللہ۔ شمرے دے ہتھ وچ تلوار لکھ۔ ٻیا سارا کنبہ قیدی لکھ۔ عابد دے ہتھ وچ مہار۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ چھیکڑی ہو ڳیا۔ میں سمجھا جی، سمجھا کر۔ واہ، واہ، واہ۔ سمجھا کر۔ آمین۔ میرے کول اللہ۔ آمین۔ عابد دے ہتھ وچ مہار لکھ۔ آمین۔ قال الباقر رأیت ابی کا یبکی لیلا و نہارا۔ امام باقر لجپال فرمیندن، بابے کوں کیا بیماری ہئی، ہر ویلے نہر ہنجوں دی جاری ہئی۔ میں پچھݨا کیتے، لم تبکی یا ابی، اتنا گریہ کیوں کریندو، رو رو نہر ہنجوں دے وہیندو؟ آہدے، پترا، نہ جو ہاوے رلے تاں پچھ ویندو۔ جیکر تساں میݙے رلے ݙیکھ پاؤ ہا، ساری عمرا رو رو نیر وہاؤ ہا۔ جݙاں ٹھنڈے پاݨی منہ نال لینداں، مٹھے اصغر دی تریہہ یاد کرینداں۔ جݙاں بستر وچھے تکینداں، سیجھ قاسم دی یاد کرینداں۔ یاد آویم او یار دے رلڑے، نت پوویم کروڑ کوں پلڑے۔ او نقش نہ بھلدم، نہ بھل سڳدم، جݙاں میݙے مونڈھے مہار ہئی۔ 9 میل میری پیدل رفتار ہئی۔ قدم قدم تے دردوں اے پکار ہئی۔ آہدا ہم اے باد صبا، ساوے روضے تے آکھیں، اکھ وچ باقی نیر نسی، انگ نسی کوئی ایجھیاں خالی، جئیں وچ لکھ لکھ تیر نسی۔ سید کوں ہن درد گھݨے، اڄ طاقت تے تقریر نسی۔ اوں سوہݨے زین العابدین بیمار دا صدقہ۔ آمین۔ علی اکبر، علی اصغر، اوں شیر خوار دا صدقہ۔ آمین۔ الہی رحم فرما توں حسن دلدار دا صدقہ۔ آمین۔ الہی معاف کر جرم و گناہ، حسینݨ یار دا صدقہ۔ آمین۔ اللہ آمین۔ الہی معاف کر جرم و گناہ، بی بی فاطمہ انوار دا صدقہ۔ آمین۔ الہی رحم فرما توں حسینݨ یار دا صدقہ، تمامی اولیاء اللہ دے دیدار دا صدقہ۔ آمین۔ ربنا تقبل دعاء، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ لا الہ الا